وياكم احمد علاوي. اسمي احمد علاوي. هاي اليوم حنلعب هاي اللعبة، وصلونا like واحد. هاي شي انه عايش عائلتي نفترض هذا اول مقطع شفته بحياتي، بس يعني يلا خلينا نبدأ ال game. في لعبة يعني لعبة افتراضية يعني بعض الشيء، بس عادي. هاي السيارات، هاي شو اسمه، نعم شو نسوي؟ شو فينا ناخذ السيارة؟ ايه تعال اشياء هاي السيارات نحتاجها. وين شنو هاي؟ سكر password شنو هاي؟ احا هاي انا طبعا عارف شو محسوب، بس يعني هنا القنبلة النووية. وي بعلاق لك شو بعلاق. يعني هسه انا فرحان يعني شو فرحان، يعني انا فرحان. يعني عندكم خان شرطة وي لك وي لك تمر. بس يا عيال يعني أول مرة حياتي ألعب، يعني أنا أول حياتي، يعني مو أول مرة حياتي ألعب، لا أنا أول مرة حياتي شو اسمه أصور. يعني هسه أمي فتحت لي القناة صورتها، هذا أول مقطع، بس هيك لازم يصور يبدي. لا حياتي صحيح. أقول لكم عايش عائلتي سوي معاها غنية، أنا عائلة فقيرة، العائلة غنية، فهمتوا هذا الشيء؟ بس حط في منع غزة بالمدينة، غزة بالمدينة، من غزة بالمدينة، غزة بالمدينة. وي بابا وين اللاج منتشر بكل مكان، كل مكان. بس صح أنا عندي مدرسة، بس أنا غايب، أنا غايب في 20 سنة 50 سنة، ما لك مغيب.